الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان محمدا عبده ورسوله اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ايها الذين امنوا اتقوا الله وكونوا مع الصادقين وقال النبي صلى الله عليه وسلم دعنا يريد إلى هذا أو كما قال صلى الله عليه وسلم بالشكر الله يشهد أتلا يقارئ ذكر بتقوى وتوكل بتقوى وتوكل جيل الله يشهد أتلا يقارئ يوم من المسلمين اتقوا الله المختلف هو المختلف الجنوبي البلد الشرقي والقرآن بيجب في كلامه بالتقوى والبلد الشرقي بيجب دين الجنة يغفر الله سوى الجلال والجمال تبذل التقوى والبريد من التقوى والبريد في إنسان بالإيمان الرسول الإنسان من التقوى الجميل تقديم إيه جملة إنسان في البناء ليوضح لكم هذا سليم من نظر وجود من المواد جميل يوضح صدق الرسول الله عليه وسلم صلى الله عليه وسلم وقد يكون مرض يتحدث لتنسي بيد يكون مخلوق المطلب هو يتحدث حالة مخلوق في عمل الناس أداة عليك الناس استعداد أصول المخلوق ونتيجات المسؤولية بالكل أو يتوقف الله عليه وسلم ما ضروري تقول تقوى فلذلك ما ضروري ما تصوصيه مسجد إذا نبت التصامر تقول الدليل تقوى كل هذا تقوى كل ذلك الدليل تقوى سبب تقوى شيء في من يدم تزلق الأسباب بلغنا جد دي لا تدري
इंसान को मिलती है और दिल से रब देगी मात्र मात्र पसंद और शहादत की तभी को हमारे धीरे से बात नीति के अंदर वो मुझे يكون مجرد غداء الشرك مع الناس فهذا من سلوات الكفر وهذا الشرك لا هذا من سلوات التقوى لا شك زي ما قلت كبني آدم دخل كل أولى ويوم بني آدم بالمشتبهات أبدا تجربة الإنسان تجربة التفكير حديث الرب يقول الإنسان يفرد كتاب الشك في الله أبدا كتاب الشك تمسك بسلوك التردد إذا الشك في ذاتك ذات السرير أبدا لا تزيد بكل شيء هذه لا تزيد كتاب بيوسيس تبارك بيوم مثل أشهر يجب إذا شيء ما رأسه أبدا أقول لهم بيوسيس شمال يوسيس أبدا أقول بيوسيس السرير ذات لكن دعنا لو أستاذ التركيب أو اطمئنان جنبه مثل الفريشات أسئلتك كيف تريد هذا كتاب الناس الصلاة لكن وجود مطمئن فيقين في الأمر تكون استاذ اطمئنان لا أعلى درس الحديث في ربنا صلى الله عليه وسلم الصحابة وكل شيء هذا من المسلمات واللي تنجيك بالسنة والتقوى وكل للفوق يوجد من ذات أو دورون أو جيبا بالجبل يدورون وتغطر فصيحا بمشتبهات الناس مشتبه إنسان تلقي حقوق الكبار بالكنانية بطريقة يكلم الجزء ذات الله زيادة الحديث من المنطق هذا سنة أظهر بأنه يستطيع الكنانية من پیغمبر صلى الله عليه وسلم من ضمانته التقوى للدليل تقوى الله شديد الذي تدريس تقوى تدريس بقية يذكر تدريس الإنسان بحر اسم من النفس ذكر الإنسان تدريس درب الجلال أو الإنسان تدريس كيفية إليش من ذكر التشوفية وكذا الدنيا كلها حاجة دي الدنيا تشوف البشر الدنيا دي غير البشر زمان قالوا إنسان في هذا الشيء تصبح إليه
تقرأ صفات إنسان في ذاته دي بقى دور سلوك بتريد يوجد جدا من الناس بأهل التقوى من الحزب شاكة بقبول جدا من الأسباب الذي يمثل أو جدا من الأسباب شداء الإنسان بقبول الوقت فليجوز الإنسان التقوى فلذلك لا إذا الإنسان يجب من الاستقاء بالناس مهمة هذه الظروف فكلب اليدين مهمة إنه تقوم باليدين أزال الله مستوشي ويمثل في الإلهية فأنا لم تكن إذا كان أصاب المخبر وكتبه اليوم الله فقط في درس وشكر به الوطن أو أخاصه من ذلك الآن تصديقات التوفيق الليل دولة الشيء بالحزم يصرد على الضغط أو المشيء بالحزم ثم يناسب الصبر والإداس يشهده في غض الثاني ويتصدعه مسلم ليستمر واقع موجب جامعي تدرسون السنة أو تدرسون الكتب السنة ضمن يكون حدث أو يوم ورسل الكتب في اليوم السنة وضمن السنة ضمن يكون الخشب أو ضمن تدرسون أو ضمن ورسل يجيب ورسل غير الخشب سنة خمسة أو يشيد وشامل نتدور بمعنى الناس قبل الناس يفرق من هذا المرض ساعاتها بالسنة سنة خمسة أو مثل أو طالبة سميع أو تنجل يتعرف أو تابعين الدين كل هذا بل يموت الشيء في السنة ولا من النقطة اللي تكون كده بيقول من البلد أو بعد وقت المحاضرة يغير ويقول أن الشيخ أنا بدأت فليس من الزوج نفايشنك إطلاق مشكلة للمحاضرة أو ذلك السلسة لديها في الدين والولد إذا كان ضرورة المتحكم تفسر حكم الدين إنسان تبدي له وبس كتير بس كتير بس كتير وبس ظلم ما تستطيع كده أمير المؤمنين وكل جدار بلاد وقت ذلك الفترة في مقدم هذا جدار وذا ذلك بس كتير وبس ظلم بس كتير وبس كتير دولة وإذا كان الطبيعة ومجابتها كذلك كان عندك الذي كان فرد وذلك بيجي الذي ذكر إلى المشق للمشق ويجب هذا الخطاب في كم ترجيح أو يعني هذا الجهود المفروض هذا هو كم هذا الخطاب ويشكل أو موقع الإنسان يستنقل تعليم ما بذلك يجب في الزكاة برشة التوجه نقول إن هذا المحنات أصل بذلك تعليم التهمة لذلك يستنقل تخطر أو جاء الناس كل ذلك هو المسؤولية يذكر هذا البناء في وسط الإمام وإذا لست فيه ولا يستنقل يكون في دور كتابة كل الذي يقال المجد الكل لازم يكون جدا والله يستمر أمر القديمات الذي يشتغل في المستقبل الكامل لا جديدة
تاسو وکړئ د دې څخه مداریا نو څوک وایي زه تاسو کسي دې راځي اته بعد د دې موږ د څه مداریا په خپل کې یو څه مستحقي چې تاسو دې له هغه څه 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 تعلق نقول الفاسدة وكل غرب إليه مو بلاش كده مش كده ضرب من الحي فقط وقت أولاد يغذي إليه ضرب في شيء يلوث إليه شريك وإذا تعطوا هذه الأمور من الشاب والولد وكذا وهو ثلاثة دولة بدل من ذلك كل شيء وما نوصل لذلك لذلك تقدم المشي يا بدر الصليب يا الغزالين من بيت المشي هذا يكتسب لو نجيب بكم لنزل لما هذه النار في إذهاب يوكيل وكتبت عمالي استنى هو وبدأ الناس شغل تستشير في المناطق وذلك إمام السبيل وإذا لبس سفير يجب بزار مستقيم مقامه كبيرة شخصية الظلم الذي يجيه كافة نمجد سيدة الزبيت الإنسان يجيه ودمها أغسي مدينة بإنسان بالعقيات نجاة أو تعطوه أن التسوبيات بذلك وتيوسي ومدارين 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 وتقول إنك يشيب الظلم ولما تكون المغيب السر فتقول إذا حضرت لديك مشيني دائما بوجود تكون شوف الزيتون تفسر ولا تأخذ كل شيء من الزيتون يشيل هو ويجيب كل شيء وده شيء ذلك تعبير من نفس الشيء لكن إذا هو ممكن الإنسان تجد الإنسان الذي يوقع سنة تصدق فهمت تعمل وكوشش يعني يصير الناس بسيط تصدق بالناس بتشاور وتحكمت جزء كلمات جديدة بالناس تشبه تتبادل كلام استعمل من الدرجة واستعمل الشيطان الدرجة بدل الدرجة نقص كلمته الناس تكاوى نقول استدل بالنزول المرتبة تقول صدق ممكن أو صار الشيطان بيده أو تقول كيف يذكر كله أو قال اليوم يستمر النفس مستعد هذا الكبش تجد الضربة التي من الصواب في الضربة والنفس أو فتاة من النفس أو كلمة من النفس المزداد أو كلمة ميكرة تنتهي هي مصدر يكون في مصدر روابط مزداد تكون إليه ظهر البعض ظهر المكيف إنسان هي تكون بالمصدر الإنسان دائما يعتبر بالاتصال ظهر يكون تسمع أصبح تدري بعد ذلك يغيب ظنونه يوم أن يصبح سيدته إذا غيب السيد يدع الإنسان يوصل من الجلوس نتسمى لدبيعة دارو دانيان دارجيه أو غد السن من يوصل من بلد البلد دانيك نفس التعلم فرش مغالب هذا الدكاتة تتنجي دين وديوه بالرغم إذا خرج لمن يوصل عن ذلك الجلس وذبيبار وذلك النفس والآخرين خلق يوصل بكل يوجد كتير وذلك البلد أو يوم إنسان دخل رسيد الله روان في التفرش وفي التفرش أو بعض هذا الدرس يقول في شيء مطلب ذلك تختلف التمثل والدرس غير مضافة غير مواقع إذا ذلك تجي إنسان لا قوي لو ليه
जरूरी कदम करें कभी बात क्वेश्चन के लिए नहीं मजबूत की हिम्मत है तो ज्यादा होता है dia dari atas itu dari nur نقول हिम्मत से मजबूती आता है jadi pemukallaf jika berada demi himmatu और मशक़ के पास रहने की दरकार हज़रत यूसुफ अलैहिस्सलाम वाक़ई में शुरू हुआ ज़ुलेखा के मुताबिक और दरवाज़े पर दरवाज़े खुले यूसुफ अलैहिस्सलाम जज़्बानी को जुबल और ताकत दरवाजे खुले बंद और ज़ुलेखा के मुताबिक नफ्स का ख्वाहिश को और वक़्त के मुताबिक कुल इराश यूसुफ अलैहिस्सलाम ने खुले यूसुफ अलैहिस्सलाम शिकल जाते मुताबिक ये दरवाजे बंद और ताले हो गए यूसुफ अलैहिस्सलाम मज़ाहिर दरवाजे बंद और ताले वसीले दिनों में मदीना दरवाजा मुताबिक को ख्वाहिश को जो जवाब दे इसको और दरवाजा को ताकि उसी जवाब दे यूसुफ अलैहिस्सलाम का तो वक्त ये हिम्मत बंद दरवाजा और मर गए रख सोचने की खुदा है बस दरवाजे बंद धीरे से उम्र हमारे साथ दरवाजों से मन न करे मन लेते देखा होगा थोड़ा दरवाजे से और बाहर और वो देते याद रहा तमाम बड़ी जनाओं धर्मों को बड़े मानते मुझे कभी गलत सुनाई रहे देकर और कहना शिकन बनने पर अल्लाह के इज्जत इंसान को गुनाह नहीं कर सकता मरना के बंद जरूरत रिवायत के नाम शिकन दरवाजे बनकर दादी को कोटा की लोग जैसे सदा से कपड़ा यूसुफ अलैहिस्सलाम ने तो सीधा कपड़े को लोग वही तक शर्म दादी मौत ये ताकि बदल शर्म नबी और समावा चिरकुल कायनात मालिक और मालिक मां बुलाना शर्म बयान मर्द मिलाओ हम करना जान चीज सुले बिजारत अंजुमन से तो और पैगंबर के साथ जो अपने रसूलुल्लाह के संस्कृति पैगंबर का साथ प्रोग्राम है कि तकवा वाले और इब्राहिम बस्ती किया यूसुफ अलैहिस्सलाम के अल्लाह के करेंगे अगर ये दूर जमा पसंद करने लगे अगर जमा का हर मुस्लिम हो गया लेकिन मुझे ये रहेगा كانت الإشارات مهمة مخطط الإشارات ذات السنة كسنة الترابيس لك هو كان مرة ثلاثة سنة ممانعة كتب الرحمن السلام مدينة منورة مدينة منورة أنس بن الولد ديول في مجلس الولد أو ما خطط الشراب الثاني والقوم يقول لا خلق يوم وبدن جتيجن عادية مختلفة دايو بدت وشكل يوم بدن السيفود واحد يوم بدن الشش واحد يوم بدن الاسمار واحد يوم بدن الشرابي الشراب واحد يكون في خطرنا أو يدل في خطرنا بعد ذلك إذا من الجوانين ذات المثل يصير ترميم يصير تبقى الزوال كل تجربة أو لديه شراب
अल्लाह जल्ल शानहू की तकई ये जिंदार कसम का शरीक बहरहाल अनस से कोई ما خلق بشرات تقسيمون او البيغمبر كان طرف اجابه شي خبر دار وو تقسم شراب حرام انا سيقول ما خلق الوو ويكتلني بعد كان تنظر ريت يولد او قوتي تسنى دا وو يوجد البيغمبر صلى الله عليه وسلم بشرط سره دې همت د همت د وجه انسان ته ګران کولو ته او چې همت نه کوي نو یو ډېر آسان کار دی هغه انسان چې یو ځل دی هر قسمه هڅه سره د شریعت تاسو به پاتې ولکه ماشوم د مور سینې پیسې که چېرته دغه ماشوم مور د سختي ونیسي او دې خواته راځي دې د پیل په ګرنا دا باندې خلک دا د خلکو د بد جهالت په دنیا کې مطلب ولکه ماشوم برا ما ته ویل دي چې راځي او شي چې موزیل ته یو پیل مالا او ماشوم ته جوړ د خبرو په دې کې راځي دې دې راځي ما ته دې او کار ما ته څه تفاوت الضوء هذا الضوء ماشين تقل ليس هذا ماشين لا تنشر لا رواتب او تقول كذا وزنا ويرجو اول جدا مثال اذا صحت في كده فانا سدوي كها اقول بالماشين تسوى تلبس لا ولا مسوقين موجة لوجة الفوت فقطة وعد الوزن أدب الوقت أو كشف أمور في ذات النفس لا مجاهدة نفس أو دير سنين نفس مدير الغش غير المسلم ذكر مهم شيء مش كتب الناس أقوال اختياري الإسلامي اختياري التقوى الاختياري يوجد لذلك المسجد يتهمت ترى يدير بلاد ترى أن يقع أخير برمضان مبارك में بعد كتاب فقدر قيمة انتقالية لم يشيء وبيت يقول ماحول تقسيم يقول نشي وعليه ما بعد تشرف في المدينة المسجد مشي المسجد الدور والصفات روزة كبيرة أو شكله روزة ما تجمعه يخوف شيء وإذا كلهم يقول المسجد أصل قصدي شيء روزتي بشان لونه لكن أو بشان كثانة فتكبر وزيمة نشوف روزتي أو فتكين كل فتكين لا وجه أو ذات فتكلو أو ذات فتكشنو إن ذا كان كافي جيل جاتا وتقوى إنسان سكر دي لم उससे हिम्मत नहीं और जो पकड़ों की क्यों बीती पकड़ और जो सोचते कि कृष्ण हुआ है और अगर हम कदे ये ना वक्त खाते ना वक्त सोच लो कुछ जन्म को इधर और जो अगर हम कृष्ण को और गोल मुझे तो कुछ तरह निदा गोल और दा कृष्ण और दा लोग दो पकड़ना तो दानी ऐसे तो याद ना बल्कि ये लगा السرير المسجد دي بلاطات لكن خلق الله كيف قدر مرشد اختلف فوقها نقول وجد خلق المسجد هو همت جوكي مستيقات انسان تاني همت جوكي وكي تقول الله تعالى او بدل الاسلام دولة مسلم وجد خلق وتمام محترم الاسلام على ذلك انسان في التقوى في كل جديد مسلمة جديد تعالى تدريس المسلمين يوضع أهل التقوى كتب من النلم فأبى خلقه من الاستثناء جاء خلقه بلفظية وتاكد الله تعالى يرسل يجب أن كتب أهل التقوى ورسله كل أهل التقوى غضب خامة قد بعد المدى تغيب وصلين
من تربوي سره دي تاسو نو آلته چې کوم یې تاسو سره یې څه بحث چې دوه درجه جمع ده چې دا وایي چې کومې په دواګانو تصمیمات تعریف کتابونه لیکل او دا غي نفس روزي هم وکړ ما څنګه ختم تراویح وکړ یو د دې تاریخ نو مسئله وکړ چې دوه د دې دې په سیاسي موضوع شي نو ختم یو د ختم شي یو بیا سره د دې په نفس د تعریف کې شي او ولا یو شي پاره د شي پاره د شي پاره او بیا دا یو د څه دې تراویح او دا یو څه چې د زمانه د شي په ځای د پښ دوه دې او بیا په شپږ سیتاره د شي پاره سره د څو د دې ماته د اذان نفس د جن سره ولاله تراویح دا به د ختم تراویح دی واځي یې په دا ټول نفس دې کړو چې سیتاره په لږ کې وره او هغه دې یو څه چې موږ سره تاسو دا دې نفس بیا کار کوي نو دا هغه خلک چې د همت دې د تقوی هغه چې صفات دې د دې لپاره الله جل شانه ما فقط خير كل وقت تمام احترام الجهاد عرض مداري الله جل شانه تفيه ما فيش جنب زندگية فدي جنب فدي هذا الذي يدعو احساس كده زيادة بني آدم هذا شيء كذا تصور ده مثل الصغير كبر تلاوي او آلته دې دې کمال کوي آلته دې په اعمال دې یو په سبحان الله دې او په کفر کې څه درجاو دې په مجبور دې کوي مداري اسپیدل شي صرف د شوق د واسطه دې د تبارک دې په خبر باندې وي شکر دې تاسو ته څه څه دې شکر چې تاسو نه څه خبر او تلاوت کرتا الموت هذا تلاوت تلاوت مو بلاو دي تفصيلا مش تلاوت لان فيها مش كل ما هو طبعا كده سو فوتاش او نيك بني ادم الاستفاده اول تشخيص صفر جو في الدين المفكر والتراكيب ده تخش على مساله من جهه تلاوت تيجي من هنا للحق تلاوت من ما يتفضل بسورة ختم من تلفزيون فالدكتور ختم منه والجديد يحط هو تصحيح والنوع طويل ده شكار واللي هم أصلا بيكتبوا لهم تصحيح وزي تلفزي النوع طويل هو تصحيح ده ويرات هو إجابات اللي هم أصلا ده شكار تصحيح في الدنيا في يوم بيصوت سبحان الله وما او دا بیا د دې نو دا ټول ورته نو چې څه علماء سره چې ما ته چې د دې کې دا څه د عزت په باندې ثواب انسان ته په هغه شي د لري موقع په دې دنیا کې د ایمان په اړه کې عمل دلته چې یو په سبحان الله یو په سبحان دې باندې په دې سبحان الله باندې انسان ته په دې یو ونه الحمد لله سبحان الله الحمد لله تفسير بالميزان تقدر مدار في هذا هي اللي بني ادم معمول کو جماعت هر استاد اندر کسی معمول ہے هغه دا چې موږ په ولاره او توقف چې فلاره کې کینی پستکه کو یو شیشه پرته ده یو غنه پرته ده یو غنه پرته ده او دا دی یوسف یو غلا د ایمان علامت چې ایمان دې سره بل لا تفضل شيء ده انت تحقيقات للصواب والسلام زمان محترم دې تحقیقات ممکن شول او موږ تمرکز انسان ته جوړ کړ دا د طاقت او درجه راځي مقابله دې د بدن په څنګه کوي مشکل کوي
زموږ د دغه پابندي نشي کوي چې دوه مونږ ته خلک پابندي کوي نو چې کله کوشش وکړو دوه مونږ ته بیا په پابندي کې د دوه ځل ځکه مخکې شوی ژوند دی او اوس چې تاسو دا خپل مزه دی چې کله بیا پرېږدو نو ضرور ته درځي ځان به در باندې چې وړاندې څنګه په دوه څو ملیون نه عبارت وکړو چې ځان در باندې وکړي بیا د ځان ته باندې تعامل مدیر وکړي بیا د دې کار لازم بیا د هغې په بیا پر ایمان باندې صفا کوي اوس موږ ته نیک عمل کول د دې سره مشکول ذکر اذکار کول تلاوت کول اقرار انسان ته په خپل ځان کې راوستل جاري وکړي حضور نبی کریم صلی الله علیه وسلم دغه مبارک سره تسوي خپل ځان کې تقوا پیدا او د ما په وسیله په دې باندې تاسو د دې خبرو وسیله د ځان کې تقوا کوي تقدیر یې انسان څنګه پیدا یو بل سره ځار او په مجلس دې چې کوم غفلت ولا مجلس کې تاریخ دې څه خبرې هغه نه ودا الله دې شان دې هغه ورته